Salam alaikum. حنا اليوم مع la dernière partie ديال cours l'ensemble des nombres entiers notion d'arithmétique. Alors, l'objectif ديال cours هو نعرفو le plus grand diviseur commun PGCD et PPCM et bien sûr les nombres premiers. Alors, on commence. Les nombres premiers, alors tous les nombres n'ont pas la même richesse en diviseurs. Par exemple, 60 à 12 diviseurs. ستين عندها 12 ديال لي ديفيزور. كنلقاو 24 عندها 8 ديال لي ديفيزور. وكنلقاو 25 عندها 3 ديال لي ديفيزور. وكنلقاو 17 عندها غير 2 ديال لي ديفيزور، جوج. إذا هاد 17 كتسمى un nombre premier. Un nombre premier est un nombre divisible par lui-même et par 1. هو عدد كيقبل القسمة على نفسه ولا واحد فقط. Par contre, إلا خدينا 25 غادي نلقاوها كتقبل القسمة على نفسها ولا واحد وحتى على 5. Alors, bien sûr que 25 ليس عدد أولي. إذا قلنا 17 est un nombre premier. Alors un nombre entier naturel est dit premier s'il admet exactement deux diviseurs, 1 et lui-même. Deux ديال les diviseurs barakali. Alors, exemple, parmi les entiers naturels suivants, déterminez ceux qui ne sont pas premières. Alors, عندنا 5, عندنا 11, 2, etc. Alors, شنو هما الأعداد اللي هما ne sont pas premiers. Alors, عندنا شنو عندنا 5 وعندنا 11. 11 عندها جوج ديال القواسم فقط، كاينه 5 وكاينه 1. Donc c'est un nombre premier. 11 est un nombre premier. 2 est un nombre premier. كاين لاحظتي معايا 9 لا. 9 كتقبل القسمة على نفسها ولا واحد وكتقبل القسمة حتى على 3. Alors 9 ماشي عدد أولي. 13 est un nombre premier. 7 est un nombre premier. 23 est un nombre premier. إلا فكرتيها تلقى 23 ما عندها حتى قاسم من غير نفسها واحد. ولكن 21 كتقبل القسمة على 3 وعلى 7. Donc est un nombre non premier. Alors عندنا 21 وعندنا 9. Alors maintenant la décomposition en produit de facteurs premiers. Alors décomposer en produit de facteurs premiers le nombre 270. Alors méthode. Alors pour décomposer un nombre en produit de facteurs premiers, le diviser par 2. Si ce n'est pas possible, le diviser par 3. Si ce n'est pas possible, le diviser par 5 et ainsi de suite. Alors, donc, la méthode هي اللي غادي نديروها pour alors faire la décomposition ديال 270. Alors 280, il a بغينا نديرو la décomposition ديال 280. Alors هنا كنكتب 280 et je commence à diviser par 2. علاش درت 2 حيت 280 فعلا كتقبل القسمة على 2. Alors شحال كتعطيني 140. 140 est un nombre divisible par 2. Est égal à quoi? Est égal à 70. 70 est un nombre divisible par 2. Est égal à quoi? Est égal à 35. 35 إلا لاحظتي ما كتقبلش القسمة على جوج. دونك غندوز ديريكتومون لياش 3 حتى 3 ما كتقبلش القسمة عليها. دونك غندوز ديريكتومون ل 5. شحال تعطيني 7. و 7 ما كيقبلش القسمة على جوج، ما كيقبلش على 3، ما كيقبلش على 5. دونك كيقبل القسمة على 7 est égal à 1. Alors la décomposition de 280 est égale à quoi? Il y a 2 fois 2 fois 2 fois 5 fois 7. Il y a 2 puissance 3 fois 5 fois 7. Alors, il y a la décomposition d'IL 280. Alors, d'abord, il abrite la décomposition d'IL 7425. Alors, je peux diviser par 3. Alors, il y a 2475. Je peux diviser aussi par 3. Est égal à 825. Et finalement, on va dire l'1. Donc, il y a la décomposition de 7425. Il y a 3 fois 3 fois 3 fois 5 fois 5 fois 11. Il y a bien sûr 3 au cube fois 5 au carré fois 11. Donc, d'abord, on va détermination du nombre de diviseurs d'un entier. Exemple. Il a brina, n'afo le nombre de diviseurs du nombre 280. Alors la technique est très simple. La décomposition en produit de facteurs premiers le nombre 280.
اللي ديجا خدمناها في لاباج اللي قبل ولقيناها هي 2 au cube fois 5 fois 7. دونك هنا اللي جينا نلاحظو كنلقاو 2 au cube. شنو هو ليكسبوزون هنا؟ هو 3. الوغ شنو غادي ندير؟ 3 plus 1 كنزيد واحد factorisé par. شنو هو ليكسبوزون دو 5؟ هو 1. دونك غندير fois 1 plus 1. Très bien. Et شنو هو l'exposant ديال 7 هو 1. دونك غادي ندير fois 1 plus 1. إلا حسبتي هاد الشي هذا غتلقاه هو 16. 3 plus 1 4. 4 fois 2 8. 8 fois 2 16. Alors on a 16 diviseurs. Alors باش نثبتو هادشي مزيان غنديرو la nombre déterminer le nombre de diviseurs ديال le nombre 7425. Alors il est درنا la décomposition. شنو غادي نلقاو؟ غادي نلقاو هي 3 au cube fois 5 au carré fois 11. alors هي la décomposition ديالاش ديال 7425. دونك هنا شنو غادي ندير؟ alors 3 au cube شنو هو l'exposant ديالنا هو 3. alors غتكون 3 plus 1. l'exposant ديال 5 هو 2 اذا غتكون 5 plus 2 plus 1. l'exposant ديال 11 هو 1 اذا غتكون 1 plus 1. وبالتالي alors le nombre de diviseurs ديال 7425 il y a 4 fois 3 fois 2. 4 fois 3 il y a 12 et 12 fois 2 c'est 24. alors 24. 4 fois 3 12 et pardon c'est 24. Les diviseurs communs. Cherchons la liste des diviseurs communs à 60 et 75. Les diviseurs de 60 هما 1 2 3 etc. les diviseurs de 75 هما 1 3 5 etc. alors les diviseurs communs اللي كنلاحظوا هنا عندنا 1 عندنا 3 عندنا 5 عندنا 15 عندنا صافي عندنا 15. دونك هنايا شنو هما لي ديفيزور؟ عندنا 1 و 3 و 5 و 15. الوغ الا بغينا لي ديفيزور كومان بين 12 و 16 هنا بعدا نعرفو بعدا لي ديفيزور كومان وعاد نعرفو لو بلو غران ديفيزور اكسيتيرا. الوغ ديال 12 عندنا 1 وعندنا 2 وعندنا 3 وعندنا 4 و 6 و 12. ديال 16 عندنا 1 وعندنا 2 وعندنا 4 8 و 16. الوغ لي ديفيزور كومان كاينه 1 كاين 2 كاين 4. الوغ هادو اللي كاينين جو بونس كاين 1 2 3 1 2 4. Très bien. Alors ainsi nouveau alors ديال PGCD. alors كنرمزو ليه بهاد لا نوتاسيون. alors شتوها alors دابا غادي نشوفو لو سين دان PGCD. اول مره غنشوفوه alors هو لو بلو غران ديفيزور كومان. alors نرجعو دابا ليكزامبل ديالنا نشوفو لي ديفيزور كومان ديال 60 et 75. لقيناهم هما 1 و 3 و 5 و 15. le plus grand d'entre eux est 15. اكبر واحد فيهم هو 15 وهاد 15 هو اللي كيتسمى le plus grand diviseur commun اللي كنرمز ليه بيان سور ب P G ديال grand D C pardon ديال commun et D P G C D le plus grand diviseur commun. وكيفاش كنكتبوه؟ كنكتبو P G C D entre parenthèses les nombres bien sûr. 60 et 75 est égal. alors voilà كيفاش لا نوتاسيون ديالها. ou bien sûr نعتبرو دابا ونديرو نخدمو به ما عندناش مشكل. alors دابا لا بغينا البي جي سي دي ديال 12 و 16 لي ديفيزور لقيناهم حنا هما 1 و 2 و 4. دونك البي جي سي دي غيكون هو 4. علاش؟ لانه هو لو بلو غران ديفيزور كومان. ما بين 8 و 24 عندنا لي ديفيزور هما 1 2 4 8. دونك لو بلو غران ديفيزور كومان غيكون هو 8. بي جي سي دي المينيموم. شنو هو لو مينيموم ديال بي جي سي دي اللي نقدروا نلقاو؟ الا بغينا نشوفوا لي ديفيزور ديال 6 شنو غنلقاو؟ غنلقاو هما 1 2 3 و 6. الا بغينا نشوفوا لي ديفيزور ديال 25 100 1 5 و 25. alors شنو هو لو ديفيزور كومان؟ هو 1. كاين ان ديفيزور واحد هو 1. اذا شنو هو لو بلو غران ديفيزور كومان؟ بيان سور غيكون هو 1. اذا لو مينيموم اللي تقدر تلقى في البي جي سي دي هو 1. alors
quand le PGCD vaut 1, on dit que les deux nombres sont premiers entre eux. Alors, on chauffe l'exercice d'abord. Parmi les nombres 4, 5, 9, quel est le seul qui puisse compléter la phrase 12 et son premier entre eux? باش يكونوا premier entre eux, شنو خصو يكون؟ خصو يكون bien sûr le PGCD est égal à 1. Alors, كاين diviseur ما بين 12 et 4. كاين diviseur ما بين 9 و 12. ولكن ما كنلقاش un diviseur ما بين commun ما بين 5 و 12 من غير واحد. Donc, premier entre eux, donc غنختار 5. Parmi les nombres 9, 22, 120, 110 et 6, قال لك ما بين 11. Alors, quel est le seul qui puisse compléter la phrase 11 et un nombre sont premiers entre eux? Alors, 9, 22 ou 11, كاين un diviseur بيناتهم من غير واحد. 110 ou 11, كاين un diviseur من غير واحد. Mais 6 là. Alors, 6 هي اللي غادي نختار bien sûr. دابا غادي نشوفوا كيفاش نقدر نحسب le PGCD d'un nombre entre deux nombres. Pardon. Alors, méthode l'oula. Facile mais pas rapide. Alors, la méthode des soustractions successives. Je nous dire. Alors, on ne fait que des soustractions en ne gardant à chaque tour que les deux nombres les plus petits. مثال باش نفهم مزيان. إلا بغيت نقلب على لو بي جي سي دي ما بين 12 و 16 شنو غادي ندير؟ 16 ناقص 12 شحال كتعطيني 4. كندير عاوتاني لا سوستراكسيون ما بين جوج ارقام الصغار. شنو هما الارقام الصغار اللي كاينين هنا؟ كاينين 12 و 4. اذا شنو غندير لا سوستراكسيون ما بين 12 و 4؟ الوغ غتعطيني شحال؟ 8. شنو هما لي نومبر الصغار هنا؟ كاينين 8 و 4. اذا غندير بيناتهم لا سوستراكسيون غتعطيني 4. إذا شنو هما الأرقام الصغار؟ غندير 4 و 4. إذا غندير لا سوستراكسيون غتعطيني 0. ملي كنوصل ل 0 كنوقف. إذا لو بي جي سي دي هو 4. مثال باش نفهمو مزيان. بي جي سي دي ما بين 60 و 75. غادي نقص 75 من 60. غادي تعطيني شحال؟ 15. شنو هما الأعداد الصغار اللي عندي؟ هنا عندي 60 و عندي 15. ألوغ 60 moins 15 est égal à quoi? Est égal à 45. Les nombres اللي هما صغار هنا عندي 45 و 15. غندير بيناتهم لا سوستراكسيون غتعطيني شحال؟ 30. غندير 30 moins 15 وغتعطيني 15. وغندير 15 moins 15 وغتعطيني 0. وغادي نوقف. Alors le PGCD ما بين 60 et 75 هو 15. ما بين 60 et 75 هو 15. Très bien. Alors دابا لا بغينا ما بين 2 et 7. Alors, شنو غادي ندير؟ 7 moins 2 اللي هي 5. 5 moins 2 اللي هي شحال؟ 3. 3 moins 2 اللي هي شحال؟ 1. 2 moins 1 اللي هي 1. 1 moins 1 est égal à 0. وهنا ال PGCD غيكون هو 1. وهنا غيكون 2 et 7 sont donc premières entre eux. Deuxième méthode. Pas facile mais pas rapide. شنو غادي ندير؟ غادي ندير لا ديفيزيون سكسيسيف. قبيله درنا لا سوستراكسيون دابا غندير لا ديفيزيون. Principe. On ne fait que des divisions en remplaçant à chaque tour le dividende par le diviseur et le diviseur par le reste. Donc باش نفهمو مزيان حيت في البرانسيب نورمالمون كيكون داكشي ما واضحش. Alors je peux diviser 16 par 12. وغتعطيني شحال؟ 4. Donc دابا شنو هو؟ Alors غادي ناخد هاد 12 et je divise par 4. شحال كتعطيني؟ 12 sur 4 هي 3. ملي كنوصل ل 0 كنوقف. إذا لو بي جي سي دي غيكون هو 4. باش نفهمو مزيان غادي نحاولو نلقاو ديال 75 et 60. Alors غنقسم 75 sur 60 غتعطيني 15. Maintenant je divise 60 par 75 par 15 اللي غتعطيني bien sûr 4 et le reste 0. إذا هنايا غيكون لو بي جي سي دي هو 15. نديرو ديال 2 et 7. Je divise 7 par 2. Le reste هو 1. Donc دابا غنقسم 2 على 1. غتعطيني شحال؟ هي 2 و le reste غيكون هو 0. إذا لو بي جي سي دي هو 1. Troisième méthode اللي كنخدمو بها بزاف bien sûr هي la décomposition en produit de facteurs premiers. Alors
Il a pris par exemple le PGCD, calculer le PGCD de 7875 et 33075. Alors, on a 7875 et je commence à diviser par les nombres premiers. On a la décomposition de 7875, il y a 3 au carré fois 5 au cube fois 7. D'abord, on a la décomposition de 33 075. Alors, finalement, on a la décomposition, il y a 3 au cube fois 5 au carré fois 7 au carré. Alors, la technique, c'est donc, ملي كندير la décomposition ديال هاد les nombres premiers, شنو كندير دابا؟ كناخد par exemple le facteur commun ولكن اللي عنده أصغر exposant. إذا ال PGCD ديال 7875 et 33075 alors غنشوف ما بيناتهم شكون اللي عنده أصغر exposant في 3 بالنسبة ل 3 اللي عنده أصغر exposant هو 2 3 au carré donc غناخد 3 au carré وما غناخدش 3 au cube. ما بين 5 au cube et 5 au carré اللي عنده أصغر exposant هو 5 au carré donc هو اللي غادي ناخد. وبيان سور كناخد غير 7 وما غناخدش 7 au carré حيت كناخد أصغر exposant. إذا غادي نحسب بيان سور 3 au carré fois 5 au carré fois 7 وغتعطيني 1575. alors هو ال PGCD entre les deux nombres 7075 et 33075. alors باش نثبتو مزيان هاد البي جي سي دي حاولوا تخدموا لي زيكزامبل اللي درنا قبل بهاد لا ميثود اللي درنا بلا ميثود 3. الوغ البي بي سي ام دابا كتاخد لي ديفيزور كومان و كومان. الوغ الا قدنا على ديكومبوزيسيون ديال 7875 و 33075 الوغ كنا كناخد اللي عندهم اصغر اكسبوزون. دابا غادي ناخد اللي عندهم اكبر اكسبوزون واللي كاينين اللي كومان واللي ماشي كومان يعني اللي مشتركين واللي ماشي مشتركين. اذا هنا البي بي سي ام شنو غادي يكون؟ غادي يكون ما غناخدش 3 او كاري دابا غادي ناخد 3 او كوب. ما غادي ناخدش 5 او كاري غادي ناخد 5 او كوب. ما غاديش ناخد 7 ولكن غادي ناخد 7 او كاري. اذا البي بي سي ام غيكون هو عندنا هو 165375. الوغ حتى هنا نكونوا سالينا نوسيون داريتميتيك. نتلاقاو ان شاء الله مع كور جاي. بون كوراج والله يسهل الامور. في امان الله.